Bonjour, je suis كامل بخير. La dernière fois بدينا la convection. وقلنا بلي عندها 3 كا ديالنا. شنو هما؟ قلنا بلي عندها سوا يكون عندها مور بلان ou bien مور كومبوزي ولا تيوب سيلندريك. لو مور بلان درناه دونك اليوم ان شاء الله حنقراو ديال لو مور كومبوزي ou bien ديال الملتي كوش اللي يكون فيه بليزيور كوش. هادي زعما لا كوش، هادي لا كوش 1، هادي لا كوش 2، هادي لا 3e كوش. chaque couche a sa matière, donc chaque couche a son cas على حسب لا ماتير كيما قلنا. وعندنا تاني chaque couche bien sûr عندها ديمونسيون تاعها كيما هذه هي x2 moins x1 x3 moins x2 x4 moins x5. داكوغ. عندنا ال h هادو لي ديمونسيون ديال لي مور هذا. منا برا لو مور من الجهه هادي عندنا طومبيراتور تي سي، ومنا هاد الجهه تاع لو مور برا عندنا طومبيراتور تي اف. هنا دوكا هنا هادي تي سي تي اف لي طومبيراتور دو فلويد او ا كوتي او دو كوتي دو مور. درك حنا هنايا لو مور تاعنا مع الجهه هادي هنا عنده طومبيراتور اسمها تي، ومن الجهه هادي مع الفلويد تي اف عنده طومبيراتور تي 4. هنا عنده طومبيراتور تي 3 وهنا طومبيراتور تي 2. دونك en général on a normalement 6 températures 1 2 3 4 5 et 6. دونك حنا واش نحوسو نحسبو لو كيو بوين كا عندنا لا كوندكتيفيتي تيرميك. نحوسو نحسبو كيو بوين، نعرفو كاع لا لوا دو دلتا تي تيكالا لا سوم دي ار. دلتا تي قلنا بلي هي تي سي مان تي اف، جور توجور لي تبدا كامل ولا تخلص، وماشي لازم تي سي موان تي اف، كابا تي اف موان تي سي، المهم كبيره ناقص صغيره باش الكيو بوين يخرج بوزيتيف. دونك لا سوم دي ار باش نعرفوها حنا درك هنايا قلنا بلي عندنا 6 تي 6 تمبيراتور بين تي سي و تي 1 حيس منا لهنا حيصرى ان ترانسفير، ومن بعد عندنا بين تي 1 و تي 2 حيصرى ثاني ان ترانسفير سي لي دوزيام. بين تي 2 و تي 3 ثاني كاين ان ترانسفير، وبين تي 3 و تي 4 حيصرى ان ترانسفير، ومن تي 4 و تي اف حيصرى ان ترانسفير من لهنا برا. سما عندنا اون جينيرال 5 ترانسفير. دونك حنا واش قرينا بلي عندنا دو مود دو ترانسفير soit que convection ou bien conduction. وشنو قلنا بلي لا كوندكسيون قريناها الاولى كاع سي كو لازم ما يكونش كاين موفمون، لازم يكونوا روبو. دونك هنا وين لو روبو؟ هنايا راهو اونتر لي مور عندنا بين تي 1 و تي 2 ما كانش موفمون، وبين تي 2 و تي 3 ما كانش موفمون، وبين تي 3 و تي 4 ما كانش موفمون. سما هادو لي 3 ترانسفير لي صراو داخل لو مور لي بين لي طومبيراتور ديال لي كوش ديالو حيكونوا باغ كوندكسيون. وهنايا هاد الفلويد او موفمون وهذا تاني او موفمون. دونك لي بين لي مور منا ولا طومبيراتور تاع الفلويد هذا والمور منا وطومبيراتور تاع الفلويد هذا حيكونوا باغ كونفيكسيون. دونك عندنا 3 باغ كوندكسيون اي 2 باغ كونفيكسيون. هاوليك لي مور ديالنا. دونك حنا قلنا عندنا هنا ان ترانسفير انتر تي سي اي تي 1، وعندنا entre T1 et T2, entre T2 et T3, entre T3 et T4, et enfin entre T4 et TF. قلنا نقسموهم لي تاع كوندكسيون وحدهم و par convection وحدهم. On a deux par convection اللي هي entre TC et T1 et entre T4 et TF. Pourquoi? Parce que le fluide اللي هنا et اللي هنا sont en mouvement, كاين mouvement. Et les restes entre les couches du mur حيكونوا par conduction. Pourquoi? Parce que les couches du mur sont en repos. بانا بلي ماشي par exemple بيطون حيقعد يمشي وحده ولا حيصالو موفمون، كامل راهم جماد كاع يابسين. دونك بين تي 1 تي 2 et تي 2 et تي 3 et تي 4 و تي 3 و تي 4 حيكونوا par conduction parce qu'ils sont au repos. Et voici. Donc on a deux par convection TC T1, T4 TF et 3 par conduction T1 T2 T2 T3 et T3 T4. درك حنايا فاش حنحسبوا لو كيو بوين ديالنا، الهدف تاعنا حنا كامل في هذا لو شابيتر سي كو نحسبوا لو كيو بوين. درك انا هنا واش درت؟ صنفتهم هذه كيما كتبناهم 2 تاع كونفيكسيون و 3 تاع كوندكسيون. تبعت لا لوا لي يوتيليزيناها حنا بليزيور فوا تاع الار. قلنا الار ديال لا كونفيكسيون هي 1 sur hs 1 sur hs. بوني كتبا R1 R5 R2 R3 R4 لا جال هادو.
هذه هنايا R1 بعد من هنا R2 بعد R3 بعد R4 بعد R5 هكذا. Donc هايديك R1 R2 3 و 4 sont les mêmes تاع conduction E sur KS c'est que E l'épaisseur اللي يتبدل. درك حنا نحسبوا الكيو بوين. كيفاش نديرو كيو بوين؟ هو TC moins TF. pourquoi parce que قلنا هما اللي يجوا في لي كوتي ديال لو مور تاع الفلويد يعني TC moins TF sur la somme des R يعني sur هادي plus هادي plus هادي plus هادي plus هادي هاكا. كيو بوين هي TC moins TF sur 1 sur H1 plus E sur KS هي تاع R2 plus E2 E2 sur KS plus E3 sur KS plus enfin la dernière radique qui est par convection 1 sur H2S. Dans ce cas, la surface d'échange c'est la même. Pourquoi c'est la même? Parce que L ou le H ماشي يتبدلوا خطرة عادي. Donc le S مانيش كتبدل لكم S1 S2 S3 S4 S5 parce que le S toujours la même. هايديك S est égal à L H. وهادو لي R R1 R2 R3 R4 R5. هذا مش كاين في تيوب cylindrique. Merci.